هي هذا جتني غادي كل ما تجي من ما تهني وجهه بوجهي. ايوه هذا خليها يطلع بس ورعه شوفيها. حنفية ما بيجي نعبي من مي المطر، الحمد لله رب العالمين رحمه علينا. اي والله حنفية ما بي. اي والله ها حفرنا بير ميكم مرة ان شاء الله. بهدلنا بالله المي كتلنا والله العظيم. ها كتلنا بشكل المي. ها احنا هسه كله على المزاريب. احطه وافضيها عشان نتحمل هالمي هاي. ها شايفه؟ حطيته على الفراش وين رجع؟ ليش؟ يعني مبين العالم شلون قاعد عايشه، مو صحيح والله مبين العالم شلون عايشه. طعمه مو زيادة، لا لا شوف بعد راس السنة اقول بس الله الله يسوي هالوضع زين. اي والله بي قصة. بي ضرب هذا كل ما البلدية يعرف. بي ضرب احيانا ها، بس مو علينا هنا يعني مو زيادة يجي، اكثر شيء قاعد يروح اربيعات ما اربيعات هالقرار. واحنا حاليا قاعدين وش اثرت علينا؟ اثرت علينا بكل شيء، شنو اثرت ما اثرت علينا؟ تهجهجنا، ما نقعد ببيوتنا. هسه بيتنا بالحاره ذيك واحنا جايين قاعدين لاجئين هنا يعني ما نقدر نقعد بيتنا من الضرب هذه بالحاره الغربية. يعني اكثر من هيك شنو اصلا؟ معاناتنا كل شيء، كل شيء مو موفر، لا مي هسه مثل المي ليش ما موفر؟ ما بي مي، ليش تنتحمى بهالمي الوسخة مي زبالة؟ معاناتنا لا مي مثل العالم، لا استخدامات مثل العالم، ما بي نوب. قاعدة نقول مي من المزاريب من المطر تا اتحمم ونغسل هدوم شو نسوي؟ ما لا والله بشتاء ضرب الحرب مو زين. بشتاء ما تقدرين تطلعين مطر وهاي، كون بالصيف تقدرين تطلعين، اما بشتاء لا تقدرين تطلعين، لا تقدرين تفوتين بخندق، لا تقدرين، يعني صعب عليك الشتاء مو مثل الصيف. بيش بدينا ان شاء الله يا ربي الله يرفع عنا وعن امه محمد هالبلاء، اكثر من هيك ندعي ليل ونهار. لو ما البيت رزنا ما استعملنا شوية نكا وننقل منها مية وغسل المواعين نشطف، الله يعز التواليت، لو ما هو نترزل عجل شنو؟ نتبهدل عجل. تريدين انت تفتحين الكهاري؟ يعني بفتح. قبل في مريم كل احنا بنورك. اللي هني ايوه اسحبي ايوه. هذا هذا كله وسط كله سم كله شنو؟ يفتح علينا مو اي يفتح ما يفتح ايش نسوي؟ بس اتراك اجعلهم بالقذيفه ان شاء الله تجيهم وتهقدهم هم ورده كانت قذيفه حقد. ما يبكن والله والله مدكن والله. مشان خاطر وطننا وبلدنا وشيتنا والله نفدي حياتنا وارواحنا. هناك جماعة وهناك جي بلديه وهناك جي هضاله وامي بين دستي خب دستي هف دوذن وامي كاري خبكن وايه اللي ما امي بكن وايه اللي خدي اللي خدي. درمانی صیدلی اگر کی بوانه ازاروکه من خوش دکوه ام در مستوص مستوص اف درمانی تبيش تنية زكما وجران تيسروان دم در عشابيل جمع هن بيبون جي نعناع برية ام تخمتف هردو شيدان دم كلين كلو ليمونات ام تخناف ام تدي زاروكيما زاروكيما سروان باش دبين بس صيدلي ولا در هن صيدلي بس الدرمان قال كي بوانه ام نكارم بينه ام در مستوصف مستوصف او درماني تبيج ليتنا پیدا نابه وقتی دی به بهار در بیبونش در دکاوی نعناع بری در دکاوی ام ددن سر هفدو گله بیبونش لچوری در دکاوی هیرو ناوی تدی ام پرماجی مجد هیرو بعربی مزام بيت بيتشه ام گشتین تخنت هفدو مزهادکن دارا زي زيفون الفيدك ام در قصين او جم زهادکن ام تخنا بیبون جي گشتکی ام الهب تخنم داتيني ام زفستان دي زاروكي خو زكا كفم ددنوا حبكي زكا ما وانا زفك دبي انا وقبا درماني صيدلية يعني صيدلية مدرو هاي صيدلية بيدا بس درمان قد كي بوهانه برا دولتا ترك نفك نقولوا بسهولة ام جدب عرضي خو ملكي خو ومالي خو برد.